نظر حفت زبان شاعر صوفي بزرگ حضرت سچل سرمست جي نگري درازا شريف جا رهواسي صحت جي سهولتن کان محروم بڻيل آهن. رپورٽر محمد پنجل ڳاهو موجب هفت زبان شاعر صوفي بزرگ حضرت سچل سرمست جي نگري درازا شريف جا رهواسي صحت جي سهولتن کان محروم بڻيل آهن. رهواسي پاران احتجاجي ريلي ڪڍي ڊسپينسري جي مين گيٽ اڳيان احتجاجي مظاهرو ڪيو آهي. ايڊووڪيٽ امتياز احمد، حاجي رحمت الله، حاجي صلاح الدين کوڙو، صدام حسين سومرو جي اڳواڻي ۾ احتجاجي ريلي ڪڍي ڊسپينسري جي مين گيٽ اڳيان احتجاجي مظاهرو ڪيو ويو. سندن چوڻ هو ته گورنمينٽ طرفان گذريل اٺن سالن کان ڊسپينسري جي بلڊنگ نه ٺهي پر عملو مقرر نه ٿي سگهيو آهي، ڪيترائي ڀيرا D C office ۽ H D O office آڏو دانهيو آهي پر انهن جي ڪنن تي اسان جو آواز نه ٿو پوي، هنن مطالبو ڪيو ته جيڪڏهن عملو مقرر ڪري ڊسپينسري کي عوام لاء نه کوليو ويو ته 14 رمضان مبارڪ 14 رمضان المبارڪ تي سنڌ جو وڏو وزير سيد مراد علي شاهه درگاهه حضرت سچل سرمست تي چادر چاڙهڻ ايندو ته اسان نيشنل هاء وي لڳ سچل گيٽ تي ڌرڻو هڻنداسين. Soomro wallpapers and PVC panel shop 3D wallpapers की वसी रेंज जो आपके घर को बनाए आपके ख्वाबों की तरह खूबसूरत। बेहतरीन क्वालिटी के वॉलपेपर्स और सीलिंग्स बीटा कलर्स और डिजाइन्स में दस्तयाब हैं। हैदराबाद, लतीफाबाद, कासमाबाद, जामशोरो, मीरपुर खास के साथ सिंध के मुख्तलिफ शहरों में सर्विस मौजूद है। हर किस्म के 3D wallpapers और सीलिंग्स लगवाने के लिए अभी राब्ता करें। Contact Ranjan Ali Soomro, WhatsApp 033370788 6, 033370251 6, Talib Hussain 03171310960।